پنجاب ام گزریں 24 کلاکیں دوران ڈینگی اے 292 کیس رپورٹ ویاں واں۔ سیکرٹری صحت پنجاب آ ٻدھاں تکے لاہور اچ ڈینگی اے 144، ملتان اچ 34، راولپنڈی اچ 33، گوجرانوالہ اچ 27، وہاڑی، اٹک، قصور ائوں سیالکوٹ اچ ڈینگی اے 3، 3، فیصل آباد اچ 14، شیخوپورہ اچ 12، گجرات اچ چار کیس رپورٹ ویاں واں۔ جہلم، لودھراں، بہاول نگر، بہاولپور، سرگودھا، خانیوال، اوکاڑہ اچ ڈینگی اے دو دو کیس رپورٹ ویاں واں۔ جݙی تے ننکانہ صاحب اچ ڈینگی ہک کیس رپورٹ ویا۔ سیکرٹری صحت پنجاب اے مطابق ہلندڑ سال آ نیا تائیں پنجاب اچ ڈینگی اے کل 14738 کیس رپورٹ وی چکے ہواں۔ ہمایاں ٻدھاں تکے ہلندڑ سال آ صرف لاہور اچ ڈینگی اے کل 6269 کیس سامہوں آتکواں۔ سیکرٹری صحت پنجاب اے ودھیک ٻدھاں تکے پنجاب اے اسپتال ام ڈینگی اے 1120 مریض زیر علاج ہتھاں۔ ہمایاں حمید انکشاف لکھے ہے، پنجاب ام 909 مقامات سرا ڈینگی اے لاروا برآمد وی ہواں۔